انسان آتان ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ اس دنیا میں جتنے بھی قابل احترام ہیں لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ عزیزان، یقیناً ٹائم کم ہے۔ یا ایھا النبی، اے پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم، انا ارسلناک شاہدا، نن نے پیدا کرین، ہیت کروک، پاروک، گفتگو کروک، بیان کروک، تقریر کروک، خوشخبری تروک، و نذیرا، خلیفوک، جنت نا خوشخبری تروک، جہنم آن خلیفوک، اعمال آتے جوان جوڑ کرفوک۔ کنا دوست آک، او گڑاک ننے اور نمے کل ہندن انگا محفل آتان ملور، ہندن انگا مجلس آتان ملور، ہندن انگا ادارہ آتان ملور، ہندن انگا مرکز آتان ملور۔ نبی علیہ الصلوۃ والسلام نا ارشاد گرامی ءِ، کنا آقا دو جہان صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ ای دنیا ٹی تشریف ایسنٹ، دنیا ءِ اخلاق ہیل تننگ کے، اخلاق ءِ تالان کننگ کے، اخلاق و محبت نا پھیلائفنگ کے، نفرت آتے ختم کننگ کے، محبت آتے تالان کننگ کے۔ انشاءاللہ شام ئنا 10 یا 11، 12 اسکا کل نما دا وعدہ کبو، جم کر تولورے، بزرگ آتا زبان تان بیان تان انشاءاللہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نا محبت نا زیبا انگا مرواری تیٹ تینا کٹے پر کرورے، ہنورے، کل تولورے نا انشاءاللہ۔ اللہ پاک کنا نما حامی و ناصر، اللہ دا گلشن اسلام نا نظر بد آن بچفے، ہمیشہ آباد کے، پاو آمین۔ وما علينا۔